دروت ءُ درہبات گلیں چاروکاں، شمارا وش اتک کنیں وتی چینل بلوچی پلیٹ فارم ءَ۔ مئے مول ءُ مراد بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمروی ایں ءُ بلوچی زبان ءُ لبزانک ءِ ہاترا کار کنوکیں ہما مردم، ہما کارست کہ آہاں بے دم برگ ءَ مسلسل بلوچی یکشلی ءَ گوں بلوچی زبان ءُ لبزانک ءِ واستہ کار کتا، آہانی دیما آرگیں ءُ آہانی کاراں پدر کنگیں۔ اے درگت ءَ بلوچی زبان ءِ یک نامداریں نبشتہ کارے، پولکارے، شاعرے، رجانکارے، واجہ ڈاکٹر فضل خالق گوں ما ہمدیوان ایں۔ واجہ ترا وش اتک کنیں۔ وشنام بے۔ گلیں چاروکاں ما شمارا بگوشیں کہ ڈاکٹر فضل خالق چہ 1975 ءُ 80 ءِ زمانگ ءَ بگر داں روچ ءُ مروچیگ ءَ گوں بلوچی لبزانک ءُ زبان ءَ ہمگرنچیں، یکشل ءَ کار کنان ایں۔ آئی ءِ بازیں کاراں بلوچی لبزانک ءِ پڑ ءَ ترجمہ ءِ ہم کار کتگ ئے، شاعری ءِ کتابے گچین گنج، فکشن ءِ توکا جوہان، بادشاہ، میڈیا، فکشن ءِ کتاباں۔ ہمے وڑا کستے شاعری ءِ ہم واجہ ءِ دو کتاب چاپ بوتا، یکے دلگدان ءُ دومی کوکر، الما شمئے دیما گوستگاں۔ ہمے وڑا کستے دو کوہنیں شاعرانی کتاباں آہیا چتگ ءُ یک جاگہ کتگ انت۔ ہمے وڑا واجہ ءِ فکشن ءِ توکا ہم کاراں، یک ناولے لکھتگی، افسانہانی کتابے ہم چاپ بوتگی، ہمے، بلے ڈاکٹر فضل خالق ءِ مروچاں کستے پجار یا آہی ءِ گیشتریں کہ کاراں آ بلوچی اہدی لبزانک ءِ سرا آں، فوکلور ءِ سرا آں۔ اے درگت ءَ آئی ءِ لیلو لیلان، چاچ مچاچاں، الس در، مر اوتاک ءُ دگہ بازیں کتاب ہم چاپ بوتگاں ءُ انگت ءَ واجہ کارا ایں ءُ ہمے درگت ءَ گوں ما واجہ ءَ گپ ءُ تران کنیں۔ واجہ گوں ترا اولی جست مئے اش انت کہ تو لبزانک ءِ نیمگ ءَ چون اتکگے ءُ دومی کمے مارا ہما چاگرد ءِ باروا بگوش کہ تئی لبزانک ءِ نیمگ ءَ دلگوش بوگ ءِ سبب جوڑ بوتا۔ اصلیں گپ چوش انت کہ وہدے کہ ما وانگا اتاں، گڑا مئے بلوچ طالبانی گل ءَ بام نامیں یک تاکبندے کشتگ ات، آئی ءِ ارکن ات۔ تو بام ءَ چند ضرورت بو، مضمونانی، نبشتانکانی ضرورت بو، تو نزیک برے مردم ما اتاں، تو مار اے گوشگ بو، چہ ما چہ ہمے ریکویسٹ کنگ بو کہ شما چیزے چیزے کنٹریبیوٹ بکنے۔ تو یک مستریں سببے و ہمیش کہ ما بام ءَ چہ ہمے لچگ شروع کو، تو اب جراثیم کہ تو گوشتی کنے کہ ہما ذہن ءِ تہا کہ ہرچی ہست ءَ ہمودا چہ آیاں بوتاں، چمودا چہ آستہ آستہ پدا دیما سفر آستہ آستہ شروع بوت۔ آ وہد ءَ منی ہیال ءَ شما کہ نبشتہ کاری بندات کتا کوئٹہ ءَ بوتگے۔ کوئٹہ ءِ آ زمانگ ءِ کہ ہما شال ءِ ادبی چاگرد بیتا، آ چون بیتا؟ شما کمے مارا شیئر بکنے۔ یار، آ ٹائم ءَ تو گوشت کنے کہ واجہ عطا شاد ءِ پیمیں کوہیں کلاتے ہمدا بوتگ ات، ہمدا ات۔ و ما کہ بی ایم سی ءَ اتاں، گڑا ما ادا وہد وہد ءِ سرا پروگرام ہم کتگ ات۔ یک پروگرامے اسپیشلی واجہ کریم دشتی ءِ واسطہ کتگ ات، آ باز شریں پروگرامے ات۔ دگہ ما کتابے کہ در اتکگ ءَ گڑا گچین گنج ءِ، گچین گنج ءِ دیمدرائی ءِ ما پروگرام، شریں پروگرامے ات۔ بلے ادا یک سپورٹیو بوتگاں، مئے سجہیں سینئریں مردم ہرچی کہ ادا بوتگ، سپورٹیو بوتگاں۔ و مارا اسپیشلی یک صورتے منا و خاصیں صورتے ءَ ریڈیو ءَ چہ، ٹیلی ویژن ءَ چہ کمو مچن رستہ، ہمراہداری رستہ و آیاں مارا انکریج کتا کہ ما آہانی کارا بکناں و مئے جیب گرم بہ بی، کمو کہ مئے کار ہم شر بہ بی، گما اسٹوڈنٹ بوتگاں اے ڈولا ہم۔ سر، تو شعر ہم نبشتہ کتا، فکشن ہم نبشتہ کتا، پولکاری ہم کتا، بلکہ درستیں کار تئی جاری ہم انگتا۔ و گوش، بلے تو مرچی ما گندی کہ اہدی لبزانکا گیشتر دلگوش دئیگا ئے۔ بلے تئی ہیال ءَ، تئی کستے اصل پڑ کجام ایں، ہما کجام پڑ ایں کہ ترا اودا کار کنگ وشتر بیت؟ چہ من وا یک چنیا نشتگ اتاں کہ وتی ہاسٹل ءَ نشتگ اتاں، ما فارغ بوتگ اتاں، جابا اتاں، ما ہاؤس جابا اتاں۔ گڑا ما ایرانی ہاسٹل ءَ نشتگ اتاں، تو جناح روڈ ءَ ہمے بولان میڈیکل کالج ءِ ہاسٹل ءَ۔ تو ما ہمودا نشتگ اتاں، یک روچے سنگتانی یک گروپے اتک۔ اے گروپ ءَ گوں ما ہمے دستبندی کت کہ بلوچی ءِ ادارہ، ماہتاک بلوچی ءِ ادارہ انوں کولو مردانی ءَ کس نیست انت، تو بیا مارا کمک دئے۔ تو مارا صلاح جا کہ تو مارا بگیشیں بگوش کہ ما گوش کہ بھئی ما ٹھیک ہے کمک ءَ دیاں، کمک ءِ ڈولا، من کمک ءِ ڈولا ہاں، بہرحال چو نہ کہ تو منا بہ سمجھے کہ من تو منا زرتا و دے، منا ہر ٹائم ہر پارگیں ٹائم رسی من کائیں شمئے کاراں کناں۔ گڑا اے وڑا مارا گڑا ہما بلوچی مہتاک ءَ گوں ان ٹچ بوگ ءَ یک موقع رسے و آئی ءَ اے ضروری بوتگ کہ من نظم بزانی چی، غزل بزانی چی، افسانہ چی، ہائیکو چی۔ اے و بلوچی مہتاک ءِ ایڈیٹرشپ ءِ اے ریکوائرمنٹ بوتگ کہ من ایشاں بزاناں۔ اے ڈولا من ءَ سجہیں فیلڈانی گوما یا ڈولے واسطہ کپتا۔ اے ڈولا۔ جی ہو، بلے منی اصل جست اش ات کہ ہما کجام تہریں کہ آئی ءِ تہا ترا کار کنگ گیشتر وش بی؟ سر، ہر چیز کہ وتی درشان ءِ راہ ءَ درگیجی، ہر ہما پیم ءَ، ہر ہما بچن ءَ، آ وش ایں۔ بلے انوں کہ گیشتریں وہد ایں تو من یک ٹیمے سک بیمار اتوں، گڑا سنگتانی یک گروپے اتکگ کہ یار تو چوش بکن، تئی کرا کہ اے فوک ءِ ہر چیز کہ جمع بوتا، ایشاں تو یک در بکن، تو رندا وتی تخلیقاتانی نیمگا توجہ بدے، پرچا کہ فوک ءِ سرا کار بوگا نہ و مارا فوک پکار، فوک ءِ ٹیکسٹ پکار ہم ضرورت ہے مارا۔ تو اے پیما ما یک ڈولیا ہماہانی واہگ ءِ سرا ما، حالانکہ ناولے منی دستا کہ ما کنگا اتن نے، او ناول ءِ تقریباً 7-8% من کار آئی ءَ کتگ، بلے ما رندا گڑا وتی ہمے فوک ءِ ہر چیز کہ منی کرا است ات، ما آیانا آستہ آستہ دیما آورتہ۔ واجہ، اے کہ گوشگ بی اہدی لبزانک ایں یا فوکلور ایں، ایشی ءِ یک مول مراد بس یک وشکامی، انٹرٹینمنٹ یا تفریح ءِ پیش کنگ ایں۔ بلے راستی و اش انت کہ اشانی تہا یک چاگردی، اخلاقی و تاریخی لہتے پژدر و پیغام ہم موجود انت۔ تو اشانا چون گندے؟ یار، لٹریچر وت و چونی ءِ درشان آئی ءِ ہمیش انت کہ وہ پلیژر دنت ایں مردم ءَ را، وتی درشان ءِ کنگ یک تو وتی کتارسس ءِ درشان ءَ کنے تو تر وہ پلیژر ءَ رسیت ایں۔ تو یک وشی ءَ وترا کہ رسیت ایں، ہر ڈول ءَ، ہر حساب ءَ ترا رسیت ایں۔ و اشانی تہا تئی گپ بجا ایں کہ بازیں جاگہ اخلاقی چن استاں و بازیں۔ نوں تو پرز بکن یک بتلے استیں، آرگ ءَ جائے بون سنگ ءَ چہ وت ءَ کم کنے۔ تو ایشی ءِ شایگانی ءِ سرا تہنا غور بکن، بچار اے یونیورسلی چی پیغام ءَ دیگا، کجا کجا امپلیمنٹ بوت نہ کن۔ نوں اے پیمیں لہتیں انچیں چیزاں کہ مئے کرا آیانی واسطہ کار ءِ واسطہ راہ پچیں، کار ءِ واسطہ ایک گوانک کنگاں، توار کنگاں کہ بیائے مارا در بگیجو۔ مئے پور بازیں علاقہ انچیں استاں کہ آ ورجن انت، تنی وھدی کس ءَ دست نہ جتگاں، اودا سک بازیں مواد۔ او وھدے کہ ما دنیا ءِ گوما ہمگام بوگ لوٹاں، دنیا کہ وتی وھدے کہ ہمے لبزانک ءَ دیما آرگ ءَ ایں، تو منی چیا، من کجام گناہ کتا کہ مکناں نہ وتی آ دیما میاراں، ما ہم وتی آ دیما بیاراں۔ ڈاکٹر صاحب، تو کہ فوکلور ءِ سرا یا اہدی لبزانک ءِ سرا کہ کار کنگا ئے، مئے پیسری مردم ہم اے بابت ءَ کار کتا، تو وہدے مئے کاراں و دنیا ءِ کاراں دیم پہ دیم کنے، اشان توکا تو چونیں فرق گندے؟ یار، ما، ٹو بی ویری فرینک، ما ورک سانگ کہ مطلب دنیا ءِ تہا استاں کہ کار ءِ واسطہ فرض کن، نوں ما وتی امباہ ءَ را ہما حیثیت نہ داتا کہ آئی ءِ جاگہ ایں۔ منی مطلب ماہیگیر ءَ و ہر چیز ءَ زیادہ زیادہ ہمے یک و دو کتابانی تہا انوں اتکگاں، یکے و علامو اکیڈمی ءَ چاپتہ، او ایشی ءِ تہا گپڑے امبہاں استنت۔ و چرشی ءَ سرتر بوتکگاں سنج ءِ تہا من لہتیں امبہ آورتگ ات۔ بلے ایران ءَ غفور جہاندیدہ ءَ شریں ڈولے ءَ کمکے لہتیں مضمون لکھتہ ہمے امبہ ءِ سلسلہ ءَ۔ نوں امبہ پرز کن انچیں چیزے بوتہ کہ ما آئی ءَ را آرتہ دیما یک ڈولے ءَ، تو چو گوشت کنے کہ آ نکوکی جنگ ءَ بوتہ، گیسپنگ ءَ بوتہ، مرگ ءَ بوتہ، ما آئی ءَ را چست کتہ آرتہ آکسیجن ٹینٹ ءِ تہا رسینتہ کہ زندگ بہ بی و نوں پول کنوکانی واسطہ راہ پچیں۔ اے ڈول ءَ آیان ءَ مواد۔ جی ہو، گوشگ بی کہ اے کہ اہدی لبزانکیں یا کہ فوکلوریں یا گیدی قصہ ہاں، اشانی توکا کہ استیں ہما قوم ثقافت، دود و ربیدگ موجود بیت انت۔ تو کہ مئے بلوچی فوکلور سرا کہ کار کنگے، اہدی لبزانک سرا کار کنگے، اودا بلوچی چاگرد ءِ کہ ہما گچینی رنگ و دروشم ءَ تو آہاں چون گندے؟ نوں ما پرز کن سپت ءَ بزوراں وتی کرا۔ سپت ءِ سرا افریقہ ءَ ہم شریں ڈولے ءَ کار بوگ ءَ ایں۔ آیانی کرا برتھ سانگ ایں، آیانی کرا ہمے ڈولا مئے کرا تہنا سپت ایں و پہ کپتوک ءِ حساب ءَ ایں۔ نوں مئے کرا چوگانیگا ہم سپت گوشگا ہاں اے ڈولا و ہمے لاب و لائی یا ہمے رون و موشے ہمے چنار ہم، آ ہم آئی ءَ را گوشاں سپت، لابی سپت ءَ گوشاں۔ نوں ایشانی جندانا کیٹیگرائز کنگ ءِ ضرورت ایں، کلاسیفائی کنگ ءِ ضرورت ایں، اے درسیں چیزانی ضرورت ایں۔ آیاں چون کتگاں؟ اے ڈولا، مطلب، ہما ماڈل کہ مارا دوست بی ہر کجام قومے ءِ، ما ہماہانی پیٹرن ءِ سرا زوران وتی ءَ را انچو کلاسیفائی بکناں و مچم بکناں، بگیشیناں۔ اے ڈولا ما گوشت کناں کہ ما ہمے انچیں دورے ءَ زندگاں کہ ما گوں دومی قومے ءِ، آئی ءِ فوک ءَ، آئی ءِ وتی فوک ءَ را دیم پہ دیم کت کناں۔ اے ڈولا۔ او اے باز انت، تہنا گیدی مچین نہ، نوں مئے گیدی قصہانی نہ۔ نوں گیدی قصہانی تو گوشت کنے جن و پریانی دگہ مچینا۔ او بسیتک دگہ چیزے۔ او چرشی ءَ چہ علاوہ دگہ لہتیں انچیں ہستیں کہ آ تمثیلاں، او تو آیانا دروریں کہ نام ءَ دات کنے۔ او اے پیم ءَ آیانی گیش و گیوار ءِ ضرورت ایں۔ او مرچی تنی وہدی ءَ تک خاصیں گیش و گیوار دیما نیاتکا۔ کنگ لوٹی، من ئے نہ کناں، تو ئے کنے، تو ئے نہ کنے، دگہ سنگتے کنگ لوٹی، کنگ لوٹی۔ جی ہاں، جی ہاں۔ مئے اہدی لبزانک ءِ بابت ءَ اے گوشگ بی کہ اے بس ڈیٹا ہاں یک جاگہ نہ کتگاں۔ تو تئی ہیالا کہ استیں ایشی ءَ را چہ حد ءَ کلاسیفیکیشن ءِ ضرورت ایں؟ چہ فوکلور ءِ جند، فوکلور ءِ جند ایکسپریس کن کلچر ءَ را تئی ءَ۔ فوکلور تئی کلچر ءِ ایکسپریسیو باڈی ایں۔ Folklore is the expressive body of your culture. ایشی ءَ تو ہر دنیا ءَ کہ ہر مردمے کہ وتی کلچر ءِ تہا ایں، وتی زبان ءِ تہا ایں، وتی آئی ءَ را کہ کلچرے کہ ہست ایں، تو ہر کسی وتی واسطہ، آئی ءِ کلچر آئی ءِ واسطہ، منی کلچر منی واسطہ، و منی ہم اتھینٹک ایں، آئی ءِ ہم اتھینٹک ایں، و آئی ءِ ہم کل مردانی قابل عزت ایں، منی ہم قابل عزت ایں کہ ما ڈاکٹر صاحب، تو کہ کار ءِ اہدی لبزانک ءِ سرا، اے اہدی لبزانک ءِ پول ءَ گوں ایشی ءِ سرچ و ریسرچ چونکہ گوں پولکاری ءَ ہمگرنچ ایں، بلوچی لبزانک ءِ پولکاری ءِ اڑ و جنجالانی بابت ءَ تو چے گوش ئے؟ اڑ و جنجال درگیجگ ءِ وشاں، پرز بکن منی دل لوٹی کہ من کولواہ ءَ برواں، من چونی ءَ برواں۔ او، پرز کن منی جیب خالی ایں، من اودا چون بکناں؟ او، نوں اے مئے ہما ماتینکیں ادارہانی کار ایں کہ مردماناں انچو سپیسیفائی بکناں، یا ہما کہ یونیورسٹیانی تہا ایم فل و پی ایچ ڈیانی، آہانا ہمے ٹاسک ءَ بدیاں کہ شما اے ٹاپکسانی سرا کمکے کارے بکنے، کمکے پادگام بجنے، و پدا ایشی ءَ بیائے مارا بدے و ما دیمترا برنے۔ اے پیمیں اگاں مہ باں، او لہتیں سالانی توکا مئے ہرچی کوہنیں کہ چیزے ہستیں، آ شاید مرگ ءَ شروع بکن، شریں ڈولے ءَ مرگ ءَ شروع بکن، مارا پدا دست مہ داں۔ او پدا اسپیشلی و سائنس ءِ ترقی ءَ یک ڈولے ءَ مئے ہما زمین ءِ گوما رشتہ ءَ را کمکے کمزور تر کتہ۔ اے اسپیشلی اے فوک ءِ لٹریچر ءِ حساب ءَ۔ او نوں پرز بکن ما امبا ءِ نام کہ امبا ساری ءَ مطلب مردماں وزن ءِ چیزے چست کتگ و آنگو برتگ و امبا ءِ کار بوتگ۔ نوں مرچی مطلب کپی چین ہستیں، مشینری ءِ سرا سجیں وزن ءَ چست کناں۔ نوں مرچی آئی ءِ ڈول ءَ ضرورت نہ بی، ضرورت نہ بی، نہ جننتے، نہ جننتے یا میری۔ گوشنت کہ لبزانک ءِ وتی چاگرد ءِ سرا، وتی دود و ربیدگانی سرا مزنیں اثرے بی۔ تو بلوچی لبزانک ءِ چاگرد ءِ سرا یا مئے دود و ربیدگانی سرا کہ ہما اثر ایں، تو آہی ءَ چون گندے؟ ادب و چاگردانی یک ڈولے ءَ ریفلیکشن اے، تو گوشت کنے کہ آئی سرا ہرچی گوزگا ایں، آ ہمائی ءَ ریفلیکٹ کن۔ آئی کجام حالاتانی گوما گوزگا ایں، آئی ہماہاں ریفلیکٹ کن۔ او اے یک ضروری چیزے اے ڈولا کہ فرض کن من ایز اے قوم منی اجتماعی سائیکی چی ایں، و من چے نبشتہ کنگا ہاں، منی ہمسائگ چے نبشتہ کنگا ایں، و ما یکے دومی ءَ را چون پجارائینت کناں، و ما یکے دومی ءَ چہ چون نپے زرت کناں، ما یکے دومی ءَ چہ پیم ءَ کارا ات کناں۔ تو اے یک ضرورتے۔ و اے ضرورت ءِ پورا کنگ ءَ تہنا مئے ضرورت نہ ایں، بلکہ دنیا ءِ تہ ءَ ہر قوم ءِ ضرورت ایں کہ آ لٹریچر ءِ سر کار کن و وتی درشان ءَ یک رہبندے ءِ تہا کاری یا ٹیکنیکل فارمے ءِ تہا کاری تے آ وتی درشان ءَ کن۔ واجہ اے کہ تو بلوچی زبان ءِ ہنی کہ چست و ایر بئیگ ءَ آیاں، نبشتہ کاری بئیگ ءَ، لٹریچر کہ دیما آیگ ءَ، تو آہی ءَ چہ کساس ءَ دلجم ئے؟ یار، یک جاگہے ءَ کہ کش و چیل ایں، یک جاگہے ءَ کہ کوکار و جگہ ایں، یک جاگہے ءَ کہ آہ و زاری ایں، جاگہے کہ سر پرسانی قیمت ایں، گڑا اودا و یک وت راہے در کیت ایں لٹریچر ءِ واسطہ و ہر لٹریچر منی ہمساہگ ءَ یکے لاش کیت ایں و من ادا گل و بلبل ءِ گپ ءَ جت ہوں نہ کناں، اے ڈولا و منی دل ہوں نان نیت ایں، من ہوں انسانے آں، من ہوں ماراں، منی شاعری آئی ءَ ریفلیکٹ کن، ضرور کنت۔ او بلے من وہ چوشیں شاعر نیاں، من چوشیں شاعر ایشی مچنے دات نہ کتا، لیکن ایشی کہ ما وتی درشان ءَ را ہر ڈول ءَ درشان کہ توکا اتکا و کتارسز ءَ را کشگ ءِ واسطہ یک ٹیکنیکل فارمے ءِ ضرورت بوتا، آئی وتی فارم وت درگیتکا، آئی وتی شکل وت درگیتکا۔ تو واجہ چو کہ رجانک ءَ کتا، رجانک ظاہر ہے میان استمانی نبشتہ کارانی، مزنیں نبشتہ کارانی نبشتانکاں، ہمے وڑا فوکلور ایں یا عہدی لبزانک ایں یا وت یک مزن شانیں لبزانک ایں، تو ایشان توکا کار کنگا ئے، پدا تو وت یک ساچشتی تخلیقی مردمی ئے، ایشانی رنگ و اثر تو وتی تخلیقان توکا چون گندے؟ مطلب ہمے کہ کاراں، تئی فوکلور ءِ کاراں، عہدی لبزانک ءِ کاراں، او پدا اودا تئی رجانک ءِ کاراں، آ تئی ساچشتی کارانی سرا چہ حدا اثر کتگ آہاں؟ نہ یار، ما تقریباً تخلیق ءِ جند منی و ساریگاں، اے کہ تخلیق ءَ، بلے اے و ایشاں کہ من کہ ایشاں کہ چارگاں اوں، اے ظاہر ہے منی نالج ءَ، منی دماغ ءِ توکا و نندان ءَ، منی شعور ءِ بہرے جوڑ بوان ءَ، او اے جاگہ نہ جاگہ وتی درشان ءَ کناں، منی گپ ءِ تہا کننت، منی دومی درشانی کننت، منی تخلیق ءِ تہا کننت، جاگہ نہ جاگہ ضرور وتی درشان ءَ کناں کہ آ منی شعور ءِ بہر ءَ۔ فکشن و شاعری ءِ دواہیں پڑاں تو کار کتا، بلے ایشانی کہ ہما گچین کنگ ءِ تئی رہبند بیتا یا آہانا رجانک کنگ ءِ تئی پشت ءِ ہما کہ پگریں لیکہ ایں، آہی ءَ تو چوئی، آہی باروا تو چے گوشے؟ دگر باں فرض بکن تو سمجھے رجانکاری یک من گوں ڈنی ثقافت یا نزیک باں، من گوں ڈنی لہجہ یا نزیک باں، من گوں ڈنی مضمون یا نزیک باں، من گوں ڈنی قوم یا نزیک باں، من گوں ڈنی مواد یا نزیک باں۔ یک یک را فرض کن ترجمہ ایں، یک یک، بلے منی کر، منی اے دے چن ہمیش ایں کہ اے ہمے ضرورت کہ ایر منی زمین ءِ سرا او ایشانی در جنگ ءَ گیشتر ضرورت ایں، او اے بی بی باید ایں۔ اے بلوچی لبزانک ءِ اوورآل کہ بلوچی لبزانک ءِ اڑ و جنجالاں، ایشان ءَ تو چے حساب ءَ چارے؟ یار، اے وت ظاہر کناں نا۔ منی زمین ءِ سرا چے گوزگا ایں، منی دماغ ءِ سرا چے گوزگا ایں، او من رجانک ہوں ہمائی ءَ را کتا کہ آئی ءَ منا متاثر کتا۔ او یک چیزے کہ منا متاثر کتا، تو من لوٹتا کہ من ایشی ءَ چہ وانگا اوں، ایشی ءَ را گندگا اوں، تو اے کہ منا دوست بوگا ایں، اے منی کش ءِ مردم ءَ را ضرور دوست بی، شرف ءَ را ضرور دوست بی، آ دگہ سنگتے ءَ را ضرور دوست بی۔ او من دوست بوتا، پرچا منی راج پدا ایشی ءَ مہ وانی؟ او بوانیت، اے ڈول ایں۔ واجہ یک آخری جستے، بلے اے جست باز ارزشت داریں، آ ایشیں کہ بلوچی زبان ءَ ما چاریں، آ کستے پورو بے وارث ایں۔ سیاسی حوالہ ءَ کستے ہچ وڑیں سرپرستی ما گندگا نہ ایں۔ ہمے وڑا حکومت ہم ایشی ءَ را آ وڑا دلگوش دئیگا نہ ایں۔ تو اے بابت ءَ چے گوشے؟ ما ایشی ءِ سرا مطلب ہر گریوگے بہ بی، ہر چنکس ارس ریچگ بہ بی، کم ایں۔ بلے مستریں مسئلہ ہمیش ایں کہ منا سیاسی سرپرستی نیست ایں۔ تا ہما حد ءَ تک کہ منا سیاسی سرپرستی نہ بی، ہر روچ ہمے لگت منی زبانانی ہما کہ زمین ءِ زباناں آیانی گٹا ہستیں، ہستیں۔ و ایشی ءِ واستہ چہ درساں چہ مستریں کار ہمیش انت کہ سیاسی سرپرستی برسی، و سیاسی سرپرستی واب ءَ تنی وہدی ما بگندن نے۔ و واقعتاً ہمیش انت، نوں پرز بکن انوں لہتیں وہدا اے کہ مئے ماتیں کہ ادارہ ہاں، زبان ءِ سرا کار ہاں، ایشانی یک ڈولے ءَ گٹ گرگ بوتہ۔ نوں ایشانی گٹ ہما کچا گرگ بوتہ کہ ایشانا یک ڈولے ایشانی کارا را بریکے لگتہ۔ نوں اے وت قابل مذمتیں گپ آں کہ یک راجے ءَ را، یک زبانے ءَ را تو آئی ءَ را گٹ گر کنے۔ او اے سائنسی دور ءِ تہا، اے وہد ءِ تہا، او اے زبان و خیر نہ مراں۔ زبان و وتی سفر ءَ جناں، وتی پروسیسنگ ءِ مرحلہ ءَ گوازیناں، و ما دلجماں کہ بلوچی ہم شریں وہدے ءَ شریں حدے گیت، و بلے ایشی ءِ واستہ ہمیش انت کہ اے و دل پدردیں حالے، و ایشی ءِ واستہ ہر کس ءَ را وتی بژن درشان کنگ لوٹی، و بلے مارا وتی سیاسی سرپرستی ءِ واستہ ہم راہ ءَ درگیجگ لوٹی۔ باز باز منت۔ ویلکم واجہ، ویلکم، وشنام بے۔ چوش کہ واجہ بلوچی زبان و لبزانک ءِ پڑا تئی کاراں 30، 40 سال کہ تو کار کنگا ئے گوستا، تئی یک وتی ادب ءِ تہا، لبزانک ءِ تہا یک مقامے۔ تو مئے آؤکیں ورناہاں کہ آ بلوچی زبان و لبزانکاں گوں ہمگرنچاں یا کار کنگ لوٹاں، آہاں چونیں کلوہے دئیگ لوٹ ئے؟ یار، مئے بالادیں کنیں کہ ما کلاہ بدیاں، بلے سنگت بایدیں وتی زمین ءِ، وتی زبان ءِ، وتی چپ چاگرد ءِ ہمے احساس ءِ، وتی راج ءِ ہما کہ جاوراں، ہماہانی کہ زدہ اتکگاں تو ہما گریوگاں، ہما درساں وتی تہا جذب بکناں تو آ درشانہ بکناں۔ وتی زمین ءَ چہ وتی روتگاں مہ سنداں، وتی زمین ءِ بہرے جوڑ بہ باں، وتی کلاسیک ءَ، وتی فوک ءَ بزاناں تو دیما برو۔ گلیں چاروکاں، شہ ڈاکٹر فضل خالق کہ آئی ءَ بلوچی زبان و لبزانک و وتی لبزانکی کارانی بابت ءَ مارا زانت و سرپدی دات۔ اگاں شما مئے یوٹیوب چینل سبسکرائب نہ کتا، گڑا الما بکنتے، پرچا کہ ایشی ءِ وسیلہ ءَ شمارا بلوچ و بلوچی ءِ بابت ءَ بازیں سرپدی و زانت رست کنت۔ بلوچی پلیٹ فارم یوٹیوب۔